السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنوا تكونوا كاملين بخير. دونك اليوم ان شاء الله في هذا الفيديو غادي نشوفوا لا برودكسيون اكريت سي كلير اللي كاينه في لاباج 115 115. دونك لا كيسيون الاولى qu'est-ce qu'elle dit? Je trouve le métier ou la profession que chacune de ces personnes exerce. هنا طلبوا مني نقلب على المهنة متفقين اللي كتزاولها كل وحدة من هاد الشخصيات اللي عندنا هنايا متفقين. دونك il éteint l'incendie. il éteint l'incendie يعني كيطفي الحرائق. سي كي؟ سي لو بومبيي. دونك نكتب بومبيي متفقين. il soigne les malades كيعالج الناس المرض. شكون هو في نظركم؟ هو الطبيب. وشنو هو الطبيب؟ سي لو ميدسان. فوالا سي كلير. تالتا il enseigne aux élèves. كتعلم ولا كتقري تلامذ. شكون هي؟ سي لا ميتريس. سي كلير. لا كاتريام elle fait des robes. كتصاوب دي غوب. متفقين؟ شنو كتصاوب؟ دي غوب يعني هي شكون؟ هي خياطة. دونك شنو غادي نقولوا؟ متفقين؟ دونك غادي نقولوا une ولا un tailleur. C'est clair, mais puisque هنايا كاتبين elle يعني راها elle est féminin. Donc je vais écrire une tailleuse. C'est clair. Il s'occupe des plantes. هو اللي كيهتم بالنباتات. متفقين؟ c'est le jardinier. شنو هو الجارديني؟ هو اللي كيهتم بالنباتات. متفقين؟ il coupe les cheveux. كيقطع الشعر. C'est qui? C'est le coiffeur. Pardon. Coiffeur, c'est clair. Donc pompier هو اللي كيطفي الحرائق، médecin كيعالج المرضى، maîtresse كتقري التلامذ، طياز كتخيط، jardinier هو اللي كيتكلف بالحديقة، او coiffeur هو اللي كيقطع الشعر. C'est clair. Donc question 2, je complète les phrases avec comme. comme مثل. comme مثل. إذا عندي هاد الجمل خاصني نكملهم بكم. Donc comme toi مثلك يا أبي. comme toi grand-père مثلك يا جدي حيت هادي grand-père. je veux être un artisan célèbre. أريد أن أصبح un artisan. متفقين؟ célèbre مشهور. Donc, comme toi, grand-père, je veux être un artisan célèbre. Ce jardin, هاد الحديقة est beau, comme un paradis. شنو paradis؟ هو الجنة. إذا زوينة بحال الجنة. Pour faire du pain, باش نصاوبو الخبز, tu fais comme moi. دير فحالي. C'est clair? Comme toi, grand-père, je veux être un artisan célèbre. Ce jardin est beau comme un paradis. Pour faire du pain, tu fais comme moi. إذا je passe la question 3. عندي هنايا des phrases. هاد les phrases ils sont en désordre. يعني مكتوبين ولكن ماشي بالترتيب مخربقين. Donc ce que je dois faire c'est de remettre هاد les phrases en ordre pour former un texte. يعني خاصني نرجعهم بالترتيب باش نكون فقرة. C'est clair? Donc أول حاجة on va lire les phrases et les expliquer. نقراو الجمل ونشرحهم. La maîtresse cherche la boîte de soins. La maîtresse المعلمة cherche تبحث la boîte de soins يعني علبة لا بواط دو سوان هي واحد العلبة اللي كيكونوا فيها بحال نقولوا هي علبة الإسعافات.
دونك هاد لا بواط دو سوان هي علبة الاسعافات اللي كيكونوا فيها مثلا فاسما، بيتادين، القطن ايتو، داك اللي كنديروا بهم اسعافات الاوليه الى تجرح شي واحد. Les élèves jouent au ballon dans la cour. الأطفال أو les élèves هما التلاميذ جو كيلعبوا au ballon بالكرة فين في لاكور في الساحة. Elle soigne la blessure de Selma. Elle lui fait un bisou sur la joue. Donc elle soigne تعالج la blessure جرح de Selma ديال سلمى. Elle lui fait ودارت لها un bisou قبلة sur la joue. متفقين؟ يعني في الحنك ديالها سلمى tombe et se blesse au genou. سلمى طاحت وتجرحت في الركبة ديالها. إذا هنا باش غادي نبداو في نظركم؟ غنبداو بهذه، يعني الأطفال تيلعبوا بالكرة في لاكور. فجأة سلمى tombe et se blesse les genoux، طاحت وتجرحت في رجلها. شنو غدير لا ميتريس؟ غتمشي تقلب على لا بواط دو سوان. علاش؟ باش تعالج البليسيور ديال سلمى ودارت لها ان بيزو سور لا جو. سي كلير؟ دونك جيكري les élèves jouent au ballon dans la cour. Point. Selma tombe. متفقين؟ et se blesse au genou. Point. La maîtresse cherche la boîte de soins. Point. متفقين؟ Elle soigne la blessure اللي هي الجرح de سلمى. حاولوا تكتبوا بشويه عليكم وكتبوا بخط زويون. متفقين؟ Elle lui fait un bisou sur la joue. وندير النقطة ديالي. سي كلير؟ دونك غادي ندوز لا كيسيون 4 واخر كيسيون عندنا في هذا الدرس في هذه الصفحة باردون. فوالا c'est clair, très bien. Donc j'écris 3 phrases pour décrire ce métier. أنا كتبت 3 الجمل باش نوصف هاد المهنة. j'utilise les mots de la liste. غادي نستعمل الكلمات اللي عطاوني هنا، يعني هما سهلوا علينا. شنو كيبان لنا هنايا؟ هاد السيد تيرمي الخبز في الفران، اذا هو عبارة عن خباز. متفقين؟ دونك خالد اللي هو هذا اي مالو est un boulanger ولا اي boulanger يعني خباز. بوان il شنو كيدير؟ كيطيب الخبز. دونك il cuit le pain. il cuit le pain. فين؟ dans le four. في كيطيبو في الفران. dans un four يعني في فرن. ses clients اللي هما الزبناء ديالو sont contents مالهم؟ فرحانين. de lui فرحانين بالخدمة ديالو، بالخبز اللي كيصاوب ايتو. إنها عبارة عن مهنة خباز كيخبز لنا الخبز. متفقين؟ دونك خالد est boulanger. il cuit le pain dans un four. ses clients sont contents de lui. حتى انا نتمنى تكونوا كونطون من هاد لي فيديو
ويعجبوكم بزاف. دونك باش تعبروا لي بلي عجبوكم ولا ما عجبوكمش، خليوا لي دي لايك. نشوفكم في فيديوهات جداد ان شاء الله. تهلاو لي فراسكم بزاف بزاف، بسلام عليكم.